حينا من الدهر لم يكن شيئا مذكورا۔ صلوات۔ آؤ۔ اے مقدور، ہمیں کب ہے تیرے وسے۔ اللہ تہاکوں آباد رکھے۔ ساؤنڈ والا ویر ہݨ تھک پیا ہے والا۔ جلدی آ لالا، جلدی آ۔ جیندے رہو۔ تھوڑی جئی امداد ضروری ہے۔ آ ڳئے، آ ڳئے۔ جوان امان ہے، زندگی ہووے۔ کہ ہے رقم سبحان اللہ جی۔ میں کا حیدری۔ کہ خداوند توں ہے قلم۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ڈھیر سارا مجمع ہے، نام علی دی گونج آوے، اچا نعرہ حیدری۔ اچھا، ایندا آواز ودھا۔ جی ڈرتا ہے میرے اللہ۔ بزرگاں دی خاطر شادی۔ تیرے غضب سے گر جی میں بھروسہ۔ دعا کریندے پئے نا جی۔ رلو، رلو، رلو۔ جیندے رہو۔ کتنا ویندا پیا سودا؟ اڳلا شعر سݨو چا بھائی جاوید۔ ترتیب بعد اچ شاہ جی زور لائی کھڑے ہیں۔ جاوید بھرا۔ کوثر ہے نبی۔ سݨاواں بابا، راضی وے؟ اللہ برباد کرے۔ کیا بات ہے، سبحان اللہ، اللہ وسدا رکھے۔ بسم اللہ کر۔ شاہ جی، دعا مل ڳئی۔ بڑی اوکھی ڈیٹ ہے، تساں آپ ڄاݨدے وے۔ ذاکرین دی کثرت ہے، بڑا لمبا سفر ہے۔ بس ہکو قصیدہ استاد محترم دی یاد اچ، اوندے بعد منبر عزت آلے بھراواں دے حوالے۔ صلوات پڑھو نا میرے مولا دی ذات۔ ہاں۔ ہݨ قصیدے اچ، میر صاحب ملنگ قصیدے اچ۔ ہاں۔ اچھا، او خارجی بھل ڳئے تے ہر شے بھل ڳئی ہے۔ ایویں نہیں ہوندی سئیں، موقع تے ہوندی ہے بندہ، چلو۔ ہاں۔ میݙا گھر ہے سئیں، تہاݙیاں دعائیں نال لڳا ہے تے ہݨ ٻال تاں رہ کن ہے۔ تے ایندی معافی انشاءاللہ۔ ہاں، قصیدہ بابا، قصیدہ۔ ملنگ، اے ہݨ ݙو ݙینہہ پہلے نوکری ݙے ڳئے تے واتی نوکریاں ݙیوݨیاں انشاءاللہ، ولا تہاݙیاں فرمائشاں پوریاں کریسوں۔ قصیدہ پڑھاں، ہے اجازت؟ صلوات سارے حضرات پڑھو میرے مولا دی۔ مولا وسدا رکھے۔ صلوات ہک ٻئی وی پڑھو چا، اللہم صل۔ کیڑھا؟ ہاں؟ امام حسین بادشاہ دی شان دا ہے ہکو قصیدہ۔ اے حسین ہک جا تے، تے دوسرا کوئی نہیں۔ مولا رنگ لاوے، زندگی دراز ہووے۔ حسین ہک جا تے، تے دوسرا کوئی نہیں۔ حسین ہک جا تے، تے دوسرا کوئی نہیں۔ ہاں، حسین ہک جا تے، تے دوسرا کوئی نہیں۔ ہاں، حسین ہک جا تے، تے دوسرا کوئی نہیں۔ حسین ہک جا تے۔ میرے وطن آلیو، کوئی ہے ثانی میرے مولا حسین دا؟ بسم اللہ، کیا بات ہے۔ جا تے، تے دوسرا کوئی نہیں۔ ہاں، حسین ہک جا تے، تے دوسرا کوئی نہیں۔ ہاں، جیویں جان دے اندر ٻیا خدا کوئی نہیں۔ کتنا والا؟ مولا رنگ لاوے، زندگی دراز ہووے۔ جیویں جہان دے اندر ٻیا خدا کوئی نہیں۔ رسول اللہ دا دربار۔ کیندا دربار بابا؟ رسول اللہ دا دربار۔ میرے مولا حسین بادشاہ تشریف گھن آئے۔ سرکار محمد مصطفیٰ منبر چھوڑا، اپݨے نواسے نوں چایا نہ لایا۔ ایویں نس۔ بسم اللہ کر۔ ملک صاحب، شاہ جی، صحابہ پچھا، آقا، تساں منبر چھوڑے، شہزادے نوں چایا وے؟ لالا جی۔ صحابہ سوال کیتا، آقا، کیا ایݙی وݙی عظمت دا مالک ہے حسین؟ غازی توں رنگ لاوے، تساں جیندے رہو۔ ایݙی وݙی عظمت دا مالک ہے حسین؟ سرکار محمد مصطفیٰ صحابہ دے پاسے ݙیکھ کے جیڑھی ڳل کیتی، سرکار پئے فرمیندن، میرے حسین دی عظمت توں پچھ خدا کولوں۔ وزن نہیں پڑے۔ اللہ رنگ لاوے، زندگی دراز ہووے۔ میں بسم اللہ کراں، پھر سݨا بھائی۔ میرے حسین دی عظمت توں پچھ خدا کولوں۔ ہاں، میرے حسین دی عظمت توں پچھ خدا کولوں۔ ہاں، عظیم اتنا، سݨ گھناں میں مصطفیٰ کولوں۔ ہاں، میرے حسین تے میرا، میرے حسین کیا بات۔ مولا رنگ لاوے۔ زندگیاں دراز ہوون۔ ہے رل نہیں میں در بدر، ظالما توں ضد نہ کر، رکھ علی دے در تے سر، من میری صلاح۔ مک ڳئی میری مجلس، فقط ݙو ویݨ ہن، جیڑھے ویݨاں دی وجہ توں میں کلام شروع کیتا۔ عزادارو، دنیا تے جھڳڑے ہوندے ہن، تھوڑا ساہ چھکیندا پیا، لڑائیاں ہوندیاں ہن۔ کافی توں زیادہ میرے سامݨے بزرگ ٻیٹھے، شاہ جی قتل وی ہوندے ہن۔ اگر قاتل دے وارث سمجھدار ہوون، او مقتول دے ورثا کوں راضی کر گھن۔ دھیاں بھیݨاں گھن ویندے ہن، قرآن میلہ چا بݨیندے ہن۔ چاچا ملنگ بابا، قتل وی بخشیندے ہن۔ صفدر بھرا، اللہ زندگی دراز کری۔ قتل وی معاف ہو ویندن، لیکن ہکا ڳل ہے میرے وطن آلیو، جیڑھی مقتول دی بھیݨ ہے، بسم اللہ کراں چاچا، جیڑھی مقتول دی بھیݨ ہے، او میں قربان ہوواں، نوکر ہاں شاہ جی، بسم اللہ کراں، جیڑھی مقتول دی بھیݨ ہے، لالا جی، مقتول دی بھیݨ۔ ہاں، مطالبہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ عزادارو، جیڑھی مقتول دی بھیݨ ہے، او چاچے ہوݨی فرمیندے پئن اپݨے مطالبات منویندی ہے۔ لے آ قرآن، بلکہ قرآن مجید ہے، میں سر تے پیا رکھداں۔ آ ڄل میرے نال ذرا کربلا دے میدان اچ، کیڑھا منظر ہا۔ نو بھرا وی کھس ڳئے رسیاں ڳل دے وچ، ہک رات رہی ہے تپدے تھل دے وچ۔ نو بھرا۔ اللہ مان، اللہ مان۔ نوکر ہاں بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ نو بھرا وی کھس ڳئے رسیاں ڳل دے وچ، ہک رات رہی ہے تپدے تھل دے وچ۔ ہائے ہائے، نو بھرا۔ ویݨ سݨائے اللہ واسطے، بابا نوکر ہاں۔ ہائے، لاشاں توں گزر ڳئی شام، ننگے سر ڳئے۔ رووݨ ݙے یار۔ اللہ مان، اللہ مان۔ میں بسم اللہ کراں۔ اللہ راضی ہونے، نوکر۔ اچھا بابا، نوکر ہاں، میں نوکر ہاں۔ نو بھرا وی کھس ڳئے رسیاں ڳل دے وچ۔ ہائے، ہک رات رہی ہے تپدے تھل دے وچ۔ لاشاں توں گزر ڳئی شام، ننگے سر ڳئے۔ لاشاں توں گزر ڳئی۔ میں سݨائے، بسم اللہ، اچھا والا۔ لاشاں توں گزر، صفدر بھرا، سر ڳئے۔ ویر زندہ کر ڳئے، آپ رل کے مر ڳئے۔ ویر زندہ کر ڳئے، آپ رل کے مر ڳئے۔ شام وچ مزار اے، کلھی پردہ دار اے، روندا تئیں زوار اے، کول نس بھرا۔ جی، جی۔ اچھا، اچھا بابا نوکر، اچھا بابا نوکر ہاں۔ کوئی ٻال نہیں، میں نوکر ہاں۔ شام وچ مزار اے، کلھی پردہ دار اے، روندا تئیں زوار اے، کول نس بھرا۔ ہے شام وچ مزار اے، کلھی پردہ دار اے، روندا تئیں زوار اے، بھائی جان۔ کول نس بھرا۔ غلام عباس بھرا، ہݨ میرا دل ݙردا پئے۔ کچھی ہے، ادب دی نگری ہے۔ ویݨ ٻہوں اوکھا ہے شاہ جی، اگر سارے عزادار اجازت ݙیون تاں میں پڑھاں چا۔ جیڑھی مقتول دی بھیݨ ہے، تھوڑا جیہا آواز ݙیویں لالا۔ او اپݨے ورثا نوں آہدی ہے، میں صلح تیݙے نال ہاں، لیکن میرا مطالبہ ہے، میرے بھرا دا قاتل ساری زندگی میرے سامݨے نہ آوے۔ میں قربان ہو پواں، میں صدقے تھیواں۔ میرے بھرا دا قاتل، شاہ جی، بسم اللہ خان صاحب، میرے بھرا دا قاتل ساری زندگی میری ڳلی چ نہ آوے۔ بندے فتوے لیندن، اعتراض کریندن جو شیعہ روندے کیوں ہن؟ دنیاوی بھیݨ آہدی ہے، میرے بھرا دا قاتل میرے سامݨے نہ آوے۔ کیݙا وݙا حوصلہ ہے، میری سیݨ دا انصاف آپ کرے۔ شمر نال شام تئیں ٻلیندی ڳئی، روندی ڳئی تے ویݨ وی کریندی ڳئی۔ حسین بانٹ رہے ہیں، نجات لے جاؤ۔